Autre exemple. On guillotina le martyr Ahmed Zabana sous l'ordre de François Mitterrand, ministre de l'Intérieur à l'époque. Alors, en, c'est le sujet. C'est un pronom personnel indéfini, برك. بس هتسولوه لي منه parce que دوك حنقولوا عليه كلمة. Donc, alors le on, c'est le sujet. Guillotina, c'est le verbe. Guillotiner معناه la guillotine هي المقصلة. مدو déjà un sujet de bac. ان سوجي د باك في هذا الاطار تسمى تاع احمد زبانه كيف كيديروا له المقصله. بيان انطوندو 2 دو ماتان جربوا فيه المقصله، هو اللي جربوا فيه المقصله الاول وداروا له المقصله 3 خطرات حتى الخطره الثالثه باش خدمت، ما حبش تخدم حتى المقصله وما حبش تخدم. دونك الوغ كيسكو نوزافون اون غيوتينا لو مارتير اللي هو الشهيد. لو كان جات مرة نقولوا لا martyr. نزيدوا لها الاو دونك هذا هو الشهيد. داكور. دونك اون غيوتينا لو مارتير احمد زبانة sous l'ordre de François Mitterrand. شخصية تاريخية جزائرية بطل، وهذا شخصية شخصية تاريخية باسكو كان عندها دور في الحرب هنا في الجزائر في الوقت هذاك. الوغ كان مينيستر دو لانتيريور في الوقت اللي داروا احمد زبانة كيديروا له لا غيوتين. دونك كانوا عندي سوجي، عندي فيرب، لو فيرب تاعي هي او باسي سامبل ها هو غيوتينا، لو مارتير احمد زبانة اكسيتيرا. انا اللي يهمني لحد لهنا برك عندي سوجي فيرب سي او دي. دونك ندير هيك وندير هيك. داكوغ. الاخرين سو لوردر دو فرانسوا ميتيران، هذا هكا وهذا هكا مينيستر دو لانتيريور ا ليبوك. هادو حوايج زايدين، هادو حوايج زايدين خليهم يقعدوا طونكيل. الوغ قلت لكم انا هذه هي لا ستيوس اللي قاعده نعلم فيكم، لازم تلقاو لي لو سوجي. هنا لو سوجي جاني سو فورم دو برونون انديفيني. D'accord, pronom personnel indéfini. وهنا لو فيرب جاني في لو باسي سامبل، وهنا لو سي او دي 1 2 3 تسمى عباره كامل نديها مع بعضها ما نفرقدهاش على بعضها. داكور. وهادوك نخليهم للاخر. داكور. شوفوا معايا النتيجه. الو جبت هذا لو سي او دي هو هنا لو مارتير احمد زبانه. داكور. رحت لو فيرب تاعي لقيتو في لو باسي سامبل. القاعده تاعي واش تقول نهز لاتر نحطها في الباسي سامبل. داكور. نزيد لها لو بي بي نتوله من لا ريغل دو لاكور. داكور. الوغ هادي اي لاتر في الباسي سامبل. الوغ راني نحط لكم الورقه هذه من بعد باش تجيكم سهله. الوغ هاو لو باسي سامبل تاع لو فيرب تاع لاتر. هاو لو باسي سامبل جو فus، tu fus، il fut، nous fûmes، vous fûtes et ils furent. انا بويس قاعده نهضر على احمد زبانه دوكا حنخير هذه. داكور. شوفوا واش عندي لو مارتير احمد زبانه fut guillotiné. D'accord. Fut, c'est lettre au passé simple. D'accord. Plus le PP. Le PP تاعي. La règle de l'accord نحط اي برك باسكو عندي انا هذا مذكر لو مارتير. لو كان جات لا مارتير الوغ نزيد الاو تاعي. نزيد الاو تاعي. لو كان جاو لي مارتير بيان سور لو بي بي تاعي راح يكون تاني اي اس. ولو كان جاو دي فام بيان سور راح يولي لي اي او اس. لو او تاع الفيمينا ولو اس تاع لو بلوريال. هنا ما عندي حتى مشكل، عندي واحد فريد وماسكولا دوك اوتوماتيكمون عندي لو اي. فوالا. دوك هاي النتيجه واش تجيني لا فراس باسيف تاعي واش تجيني لو مارتير احمد زبانه تروح مع بعضها كامل. fut c'est lettre au passé simple plus le pp. انتبهت من لا ريغ دو لاكور درت باغ. داكور. كي وصلت للباغ هادي اون برانسيب عندي لو سوجي هذا سيتادير اون برانسيب عندي اون. داكور. الوغ لو كان نقرا لا فراس تاعي نقول لو مارتير احمد زبانه fut guillotiné par en
c'est faux, c'est pas juste. On ne peut pas dire ça et automatiquement في النوع هذا تاع الجمل لازم نحي carrément le par en هذا ما نقدر نقول لا par en ça se dit pas alors ما نقدرش نقول par nous parce que le nous ما يعوضش دايما le en لو كان تقولوا même par nous ça veut dire نتوما مشاركين في هاد الحكايه تاع guillotiner هذا لو مارتير دونك لو نو ça ne marche pas parce que le nous c'est un pronom défini يعني معروف معرف على بالناش على من نهضروا بصح لو كان تقولوا on c'est pas toujours on ne sait pas toujours de qui on parle donc لا ريغل رقم 3 هي في حالة ما إذا كانت الجملة تاعكم فيها لو اون كي تروحوا لا باسيف ما تكتبوش باغ اون نحيوها كاريمون خليوها برك لو مارتير أحمد زبانة في غيوتيني وخلاص باغ شكون سي با لا بين دو دير باسكو يلي انديفيني ما على بالناش شكون لو كان قلنا لهنا لي ميليتير ولا كون قلنا باغ اكزومبل لو enfin لي تورسيونير اللي هما يعذبوا ولا قلنا ما على باليش نيمبورت كي لهنا الوغ لو كان حطينا باغ لي تورسيونير ولا باغ لي ميليتير ولا باغ لي فرونسي ولا باغ لهنا ما كانش دونك لو اون هذا يتم برونون انديفيني في حالة ما اذا لقيتوه لهنا ما تحطوا والو éviter هذيك تاع le par et automatiquement c'est une partie qui saute donc vous avez le martyr Ahmed Zabana هاو lettre حطيته في لو باسي سامبل كيما هنايا هاني زدت له لو بي بي هذا هاني تولهت من لا ريغل دو لاكور كيما قلت لكم دركا راح نزيد الحوايج الزايدين الحوايج الزايدين هما هذا وهذا نكتبها نورمال خلاص نقول لو مارتير احمد زبانة في غيوتيني سو لوردر دو فرانسوا ميتيران ministre de l'intérieur à l'époque وما نبدلهاش داكور تري بيان دونك هذه الجمله ليكزامبل اللي خيرت لكم رقم 3